ماشوم تو بختونه ولاړو خانه زای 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 بچه گاڑی آپ ماں کا بیا گا پور ہوٹل ماں تر وشا چھا واری نی وسا تیا گا پیٹھونا میں ایرانو ماں چمدا عبدوی بارنا دارت کا ارجا گا مطلب ہوٹل ہی گیندی مچی بیدا آرے کے مارا گوڑنا کوئی ٹھوکی لادم گپوری ہوٹل ہے رواں ایتا گپوری ہوٹل دان چی یا یہ واتی اوریجنل گو کے چھا برابر چھا اسپیشل چھا بلے بارنا اولی رندے میں پتھانی گیندے گا پتا منا شمیے جاتا میں چونے پتھانی ہم رہا ہے بخت شر خان آباد تھی دماغ چھو کار کو تکے بارڈر کار بشما ارو پھسے دور کو ٹھنو کے دور کے تو چھ زم باد سر مسرے تو اچھارا موالے کو تھا جانا چھ میں قسمت لے کے تھا ٹھنوک اور پھس نام بارڈر بھی کار کنا ماٹی نوک بیچنا نو اسے گول کا مارا گوئی نا کوش تو امود عبدوی باہر رہا دارت کہے کہ گپوری اٹھل گپوری اٹھل ایدہ دانا گپوری اٹھل چی ہستے تو جلدی کچھ دل اٹھا ہیں گپوری اٹھلا بابا اسپیشل گوکے شیر رسی یہ ہما چاہ کہ اسپیشل چاہے آخرے چاہ یک چاہے بور تو پدا آودا نورے چاہ پدا کھائے ہم دورے پورا ہی اٹھل یالا دیئے جندے ہمیں گو کے شیرن دوچے کیا تھا چاہاں مانو کا ہاں اور جلدی کا ہمارا لوٹا ہے دو دانا چاہا یا کتوب رہے کہ ماں ہاں دوچی بچہ درے سلور پنزور اس پہ چاہ بیار گھر کبو تمشم تو بختو نولادو خانا زائے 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 کرنا تیارانے وی پکا درستا و پویا دمخانا زائے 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 پورا کلام جاتا یہ زردان بازار گپور جان ہوٹل پاکستانی بعدین دوستی مردم بیا ہیں گندے کان بابا ما دعا کنی انشاءاللہ اسی ہوٹل چلے چھے دگا جاگا ہے وڑے انشاء نہیں یہ بابا گپور جان ہوٹل پوراٹھا ہے جاگا ہے یہ زبردست پوراٹھا بنائی نہیں یہ ساپے روگنے گونا بنائی نہیں اچھو اسپیشل ان پوراٹھا زبردست پوراٹھا اے بابا گپور جان تندورے یہ نانوائی ہے دا اسپیشل نان رسی بچا شست نان پارسل کا چمے دا یک رنگ ما یک یدے نان زورتا دا بارڈر شوتا کو انگا گرما کول کا شست نان چون کنے تو جان پتا مارو دا نان نواری نے نان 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 نا گو نان واری نے بلے گپور جان ہوٹل نان جگ نرسی یہ اسپیشل نانا خالے سما وتے باگے گندمانی تے گلے گا ہاں بابا بڑا مان دلا یہ سجے مرد ہو کے گلا اچھا میں تو چمدا سے بزرگ وبھاگ باڑ رہا گرما گرم نا زبردست ہو جا گردا ہے ارتھ کو جا ور اس بھی بابا گردا نا میدا میدا ہے ارتھ بھی آلو یار او مڑا ٹھہرا بھی یار مڑا جلدی ٹھہرا بھی یار کوچا جلدی کوا یہ کپور جی نے پنچر گرے ادا تے گاڑے اگر چ باڑر پنچر بو چمودا بزرگ پیار ادا کپور جی نے کر پنچر بھی ٹیکن دے جا پنچر مگ پہلے چاہے بھاری کلٹے نبی اچھا اس تا ٹیرا بیاری ہاں بیا ٹیرا چاہے دا پنچر جا کے بھی ہستے ہاں ایدا اچھے ہستے بابا کہتا ورک بھی بوار پنچر گاڑی پنچر پنچر بھی بغیر ہاں پنچر بغیر اس برابر بغیر تو گول کے وا کی منا شرن جا گیا گو کی شیری وارن پنچر جا کے بھی ہستے ہاں زبردست بابا زبردست ایدا پدا پنچر انچو کرا زندگی تلک گاڑی کٹی پرشی بلے پنچر نبی
रिंग तरक्की गाड़ी पंचर न भी तो द्रो मवन मारा बला में बाहर को गाड़ियों में मसो उचार ने उदा दिस क्यों साले बाप शगुन गप मजा बाबा वो बच्चा ब्याह ते वास्ता बशाना जो तो दूसरी तरह मकस का कुश्ता अच्छो तरह पूरा टोंग टोंगे को था वो शायद जाना पोजी है तीर जाता आओ बाबा लाते हैं ये बिस्कुट ये सुपर बिस्कुट है नमक पारा ये सजे सामान मामान एक दो बार आप कश बाबा जल्दी मारेगा रहा बलाय रहा है गोलकन दुकान ही दास तो दुकान ची है दास जबरदस्त तो बशाने वन मुझे जो कुड़ा बशाना ची दुरुस्त ची जरूरत तो बस ऐश बिका ऐश तरह मकेश नवर नू मकेश के राम ये गपुर जाने ये होटले मालिक है शुमा अच्छेंबा काये दा शुमारा गुखी शीरे चावारी नी ठीक है बराबर शो चेक शो अब्दुल गपुर होटल याकूब बाजार कुचक बोले दा हुजाम मर्द में के हब्दू ही बाड़ रहा कारोबार आए हा हल्लम याकूब बाजार कुचक बोले दा अब्दुल गपुर होटला बेदार आओ दे हमारा स्पेशल चा गो के शीरे चा गो शर रे निहा दिया दस कभी गाड़िए हुजाम कोरजा पार्ट भी भी एदा हमारा गो आसानी रेटिया दस कभी वो कुर्द नूशी चीज सोबे नाश्ता भी भी या सुबारक या के शाम शर्रे वरक गुशर ने निहा दिया शुमारा अब्दुल कपूर होटल याकूब बाजार कुचक बोले दादा।